أعوذ بالله من الشيطان الرجيم. والذين آمنوا بالله ورسله أولئك هم الصديقون. و همایان که ایمان آورتگ الله سرا و الله پیغمبرانی سرا همیشند راستی ایماندار. و الشهداء عند ربهم، و گواه بندوتی پروردگار گورا. لهم اجرهم و نورهم، فهمایانت آیانی مز و آیانی روژنایی. والذین كفروا وكذبوا بآیاتنا اولئک اصحاب الجحیم. و کسان که انکار کتو نمنوک بیتن تو دروغ بندش کت همیشند دوزوهی جهنمی. اولئک اصحاب الجحیم. نمنوک و کافر و آکه الله جل جلاله آیاتان دروغ بند کنند و کذبوا به آیاتنا، می آیاتش تکذیب کتن دروغ بندش کتن همیشن دوزوهی. الله جل جلاله ما را و شما را درست امتا چه دوزوه آسا گرمینا درکینات. اعلموا انما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الاموال والاولاد. زبر بزانید که دنیای زندگی لیب و گوازیه. لعب و لهو، لیب و گوازیه. و زینتون، و زیب و زینت و بربندگی. و تفاخر بینکم، و یک و دیگر سرا تحل کنگی. هر که آدگر سرا تحل کن که منی اولاد گیشترند، منی مال گیشترند. و تکاثر فی الاموال والاولاد، و گیشی پیشدارگی مال و اولادانی تها. كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما. كمثل غيث، چو هما هورایند، وحدی که هور گواری، چو هما هورایند که دوست بی دهکانا. وحدی که هور گواری کشاورز و آدهکان دستان چست کند و شی هوری مدرج کدار سیراپ بند. كمثل غيث اعجب الكفار نباته، چو هما هورایند که دوست بی دهکانا آیه ردوم پدا خشک بیت. ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما. آیه ردوم پدا خشک بیت تو گنده که زر تر تک پدا تشتش بیت. وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان. و آخرتا سلی عذاب هست. سبحان الله. وفي الآخرة عذاب شديد، و آخرتا سلی عذاب هست. ومغفرة من الله ورضوان، و چه الله نیمگا فضل و بخشش و بهلی و وشی و رضامندی هست. وما الحياة الدنيا الا متاع الغرور. و نه این دنیای زندگی بله ردیگی و ریپینگی بنمالیه. کافرا همیشه کافر گوشه بیت که آیان دلانی تها الله و آخرت نمنک چیره. هنچو که زاننتی پدا چیری دیند.
و ادا دهکانا پهمشا کافر گوشن ادا که لفظ کمثل غیث اعجب الکفار چو همه هورایند که دوستی بی دهکانا ادا لفظ کافر آد که به دهکانا و دهکانا پهمشا کافر گوشگ بی که آ دگار تها هرچی که کشی آی دانگا حاکانی تها چیردند پهمشا ادا گوشنتی کافر یعنی ما چیردوک و آ کافر که الله آیتان نمنند زانند بل پس ذاتش نمنند چیر شده آیا هم پهمشا کافر گوشگ بید نو ادا لفظ کافر پا دهکان ها آد که یہ زندگی دنیا الله درور و مثال همشی داته که این دنیای زندگی چند روچی یک لیب و گوازی و زیب و زینت و یک و دیگر سرا تحل کنگی و گیشی پیش دارگی مال و اولادانی تها و چو همه حورین که دوست بی دهکانا وحدی که حورگواری دهکانا دوست بی و آیه ردوم چا حورا رند که هرچی که ردید درست کداری که رودی پدا خشک بید تو گنده که زرد تر تگ پدا تشتش بید پدا زرد تری تو تاک و پل و برانی پدا گوات زیری تو رو این دنیا همی پیمه دنیا همیشگی جاگاهی نه که پاهای مردم دل ببندید و شب روز به دنیا جد و جهد بکن و تی آخرت پهک بشه موشی پهک بی حیالی بکن بلکه همیشگی جاگه آخرته که آخرت هجبر حلاس نبی باید این که مردم گشترین و تی جد و جهدا به آخرت واسطه بکن و چه آیی چه آخرتا بزن هیچ وحدا بی حیال مبی شموشکار مبی و فی الاخرت عذاب شدید و آخرت سلین عذاب هسته تا کافر و نافرمانا و مغفرت من الله و رضوان و چه الله نیمگا پهلی و بخشش و وشی هم هسته پا مؤمن و نیکان واسطه و ما الحیات الدنیا الا متاع الغرور و نه دنیای زندگی بل ریپینگی بنمالی سابقوا الى مغفرة من ربكم وجنة عرضها كعرض السماء والأرض أعدت للذين آمنوا بالله ورسله پیش کپکایی بکنید دیم پوتی پروردگار بخشش و فهما بهشتا که آیه پراهی چو آزمان و زمین پراهی آیند سبقت بگیرید چه یک و دیگر پیش بکپید پوتی پروردگار بخششا و فهما بهشتا یک و دیگر پیش بکپید هنچو که ما دنیای سرا مروچی گو یک و دیگر سبقت گیرین که ما چا یک دیگر گیش بمیم می اولاد گیش بمیم می مال گیش بمیم می لوگ چادگرگا شرطرینی بی می گود و پوچ چادگرگا شرطرینی بی می درجه و مقام و پست دنیای سرا چادگرگا گیشترینی بی پوتی پروردگار بخشش لوٹگا ہیں و پا بهشت لوٹگا ہیں ہما بهشت که پراهی بهشت چو زمین و آسمان پراهی آیند پا آئی هم پیش بکپه چه یک دیگر اعدت للذین آمنوا بالله و رسوله تیار کنک بیتک په همایا که ایمانش اورتک الله سرا و الله پیغمبران سرا چی تیار کنک بیتک همی بهشت و جنت عرضها كعرض السماء والأرض أعدت للذين آمنوا بالله ورسله تیار کنک بیتک همی بهشت پیلی لوٹوں و جنت همی بهشت تیار کنک بیتک فهمایان که ایمانش آورتگو الله سرا و الله پیغمبرانی سرش هم ایمان آورتگ ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم ی الله مهربانی ی الله فضلند که دن هر کسا که بلوتی
و الله واجه مزنی مهربانیه والله ذو الفضل العظیم و الله صاحب مزنی بخشش و فضل و مهربانیانی واجه. ما اصاب من مصیبت فی الارض ولا فی انفسکم الا فی کتاب من قبل ان نبرأها ان ذلك علی الله یسیر. نیایید هیچ وری مصیبتی مزمین سرا و نشمه جندانی تها بله آن نوشته هند پیش چه ایشی که ما آیا پیداگ بکنی بیشک یہ پا الله باز ارزانید. لکی لا تعسوا على ما فاتکم ولا تفرحوا بما آتاکم. در شما افسوس مورد هرچی که چشمه دستا درات کو پا داتگینا گل و شادا هم مبید. یہ دراهی که انسانان تقدیر پهک نوشته کنگ بیتگن لوح محفوظ تا بزن هرچ مصیبتی که مردم سر کهید یا وحشی به مردم کهید مردم مالی نقصان کن یا مردم دستا مالی کهید یا مردم اولادی میری یا اولادی اللهی دا یہ پهک به الله حکما کهید و تقدیر تها نوشته کنگ بیتگن مقدر تها پهک نوشته کن. فهمش اگر یک مؤمنی سرا یک مصیبتی کهید باید این که مؤمن به سگی تو صبر بکن و همیشه یا بزن که یه الله ارتگینند الله پا من ارتگه یه مصیبت و یه مصیبت تها هیچ یک شکی نیه که الله ارتگو و یه یک حکمتی و الله زنگا مجند الله گله و زاریا مکند مؤمن و مسلمان. ها انسان سرا پریشان بیگ ایشی یک فطری چیزی که وقتی انسان مصیبتی سرکید فطرتا انسان پریشان بید گمیگ بید بلی یه گما و یه پریشانی ها بسگید که اجری دا الله. لکی لا تعسوا على ما فاتکم ولا تفرحوا بما آتاکم. ده شما افسوس مورد گمیگ مبید هرچی که چشمه دستا درکید چشمه دست روت شما تاوان کنید و پتاتگی نه هنگل و شادان مبید همایا که شما را دستند. والله لا يحب كل مختال فخور. بیشک الله دوست ندارید هر مزن لیکوک و تکبر کنوک و تهل کنوک. الذين يبخلون ويأمرون الناس بالبخل ومن يتول فإن الله هو الغني الحميد. آکه بخیلی کنند کنجوسکی کنند و مردمان هم پا بخیلیا گوشند تو آیان پا بخیلیا و کنجوسکیا یدگه مردمان هم حکم دیند. و من یتولا و هر کس که دیما تاب بدند فإن الله هو الغني الحمید. بیشک الله بی حاجت و تاریب داتگینی الله بی حاجته هر که بخیلی بکند و تی مالا پا الله راه خرج مکند و یدگه مردما هم میلید وقت هم بخل بکند بخیلی بکند کنجوسکی بکند الله بی حاجتین ذاتی الله پا هیچ کس حاجت نی. بله یک چیزی ها که انسان مقدر دعا تقدیر دعا بدل کن. تقدیر انسان سرا نوشته بله اگر انسان الله عبادت ها بکن تو دعا بلوتید عاجزی بکن الله دیما و الله جل جلاله مصیبتی که سرا انسانگا آیگی گه آیا الله بدل کن تقدیر مقدر انسانگا بدل کن پا دیگه پیمیه پا وشترین پیمیه بدل کند. دعا تقدیر بدل کند دعا مقدر بدل کند
دیگه آ چیزی که انسان سرکید آ ضرور نوشته و یک حکمتی ها. الله بهتر زان پیشیا انسان گمیگ مبید، الله شکرا بگید. اگر تاوانی کو نقصانی هم کو الله شکرا بگی، اگر مالی هم رسه نپکتی هم کو الله شکرا بگی. یہ هم الله آزمایش و امتحانه. نقصان الله آزمایش و امتحانه، نپکت و سود هم الله چکاسه، الله امتحانه، الله آزمایشه که وقتی بنده ویگیبت انسان بهترشین که صبر بکند بسگید که الله گو سگه گو صبر کنگا وقتی بنده یا اجر گشتر داد که من هرچی بنده سرا هر تقدیری او منی بنده و صبر کو شکر منی که الله جل جلاله ما را و شما را توفیق عمل نصیب کن ان شاء الله.